شیخ وقاص صاحب دی فرمائش ہے کلام وکھرا ہے اینا خاص کریاں جڑا کھڑا جتھے کھڑا مینوں پتہ ہے بڑے سکون چ کھڑا ہے دونوں ہاتھ بلند کر کے کہنا وکھرا ہے ہاں کملی والے آقا دا دربار جہانو وکھرا ہے کملی والے آقا دا دربار جہانو ہاں کملی والے آقا دا دربار جہانو ہاں کملی والے آقا دا دربار جہانو وکھرا ہے کملی والے آقا دا دربار جہانو کملی والے آقا دا دربار جہانو اچھی کہہ دیو دربار جہانو ایک انہاں دی فرمائش ایدے نال ہی کیسا دربار مدینہ سونا ہے مدینہ دینہ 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 سارے کہہ دیو کھیل کے کہہ دیو مدینہ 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 سونا ہے جتھے سونے نے ڈیرے لائے مدینہ سونا ہے جتھے سونے نے ڈیرے لائے مدینہ سونا ہے جتھے سونے نے ڈیرے لائے صدقے میں او نہ تو صدقے میں او نہ تو جڑے ویکھ مدینہ آئے صدقے میں او نہ تو جڑے ویکھ مدینہ آئے صدقے میں او نہ تو جڑے ویکھ مدینہ آئے مدینہ سونا ہے مدینہ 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 اب جڑے کھڑے نے تسی کھڑے رہو تاکہ ڈسٹرب نہ ہو تسی کھڑے رہو کوئی گل نہیں میں تانوں ہن نہیں کہنا پہلے کیونکہ ہن بہت ہو گیا ٹائم ہن کھڑے ہی ہونا سارے نے مدینہ سونا ہے اساں ویکھن باجن جینا مدینہ سونا ہے اساں ویکھن باجن جینا تے جڑا سرکار دا در ویکھیا ہے اتھرو نہیں رک دے اتھرو نہیں رک دے جدوں آوندا یاد مدینہ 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 اتھرو نہیں رک دے جدوں آوندا یاد مدینہ